سلام، نتمنى تكونوا مزيان. في الفيديو غنشوفوا لا سوليسيون ديال l'exercice 35 sur trigonométrie. Donc la première question, vérifie que pour tout x appartient à R, sinus x plus racine 3 cos x égale 2 sinus x plus pi sur 3. Vérifions que sinus x plus racine 3 cosinus x égale 2 sinus x plus pi sur 3. Donc نستعملوا هاد الخاصية a cosinus أو a sinus x plus b cosinus x égale donc racine a au carré plus b au carré facteur a sur racine a au carré plus b au carré fois sinus x plus b sur racine a au carré plus b au carré cosinus x. Donc هنا عندي مثلا a هي 1 وعندي هنا b هي racine 3. Donc a on a sinus x plus cos x égale a هي 1. Donc عندي هنا غندير racine 1 au carré plus racine 3 au carré plus racine 3 هي b sur 2 cosinus x égale donc هنا racine 4 هي 2 1 sur 2 sinus x plus racine 3 sur 2 cosinus x égale. Donc حنا بغينا نكتبوها en fonction de sinus égale de sinus، يعني غتكون هذه خصها تكون كوسينوس وهذه خصها تكون سينوس. دونك غنشوفوا الطابلو دي فالور ايزيوال. بالنسبه للطابلو دي فالور ايزيوال دونك بالنسبه اللي ما حافظوش اولا يعني اللي ما تيحفظوش كاينين بزاف ديال الطرق باش نعقلوا عليه. مثلا دونك عندي هنايا اكس وهنا غندير سينوس اكس بترتيب وهنا عندي كوسينوس اكس. دونك هنا غادي نبدا من الاصغر للاكبر، غنبدا بزيرو بي سور 6 تبعها بي سور 4 بي سور 3 بي سور 2 اي بي. هنا غندير راسين 0 sur 4 racine 1 sur 4 2 sur 4 3 sur 4 4 sur 4. هنا غنرجع بالعكس دونك عندي racine 4 sur 4 3 sur 4 2 sur 4 1 sur 4 0 sur 4. وهنا sinus p هي 0 et cos p هي moins 1. دونك هنا بغينا نكتبوها en fonction de sinus، يعني هنا خص يكون عندي cosinus a fois sinus b. cosinus a يعني غنشوف هنا امتى الكوسينوس كيساوي 1 sur 2. الكوسينوس تيساوي 1 sur 2 دونك هنا هذه 1 sur 2 racine 1 sur 4 هي 1 sur 2 donc pi sur 3 cos pi sur 3. donc 1 sur 2 هي cosinus pi sur 3 2 cosinus pi sur 3 fois sinus x plus هنا عاوتاني خصني نكتب sinus x fois cos sinus a fois cos b. امتى sinus تيساوي racine 3 sur 2 donc عندي sinus racine 3 sur 2 donc هي هذه lorsque x égale pi sur 3 يعني sinus pi sur 3 هي racine 3 sur 2 وغنكتب هنا sinus pi sur 3 sinus pi sur 3 cosinus x donc égale 2. donc تنعرفوا بان cos a fois sinus b plus sinus a fois cos b هي sinus a plus b، يعني هنا هي 2 sinus a plus b. donc عندنا البرودوي كوميتاتيف يعني sinus x plus pi sur 3 ولا pi sur 3 plus x. Voilà, donc sinus x plus racine 3 cos x هي 2 sinus x plus pi sur 3. D'abord نشوفوا la deuxième question. 2. En déduire que pour tout x appartient à R,
2 sinus x plus pi sur 3 plus sinus 2x plus racine 3 sur 2 égale هاد le produit. Donc غنطلق من هنا ونشوف واش تساوي هادي. On a 1 plus 2 cos x racine 3 sur 2 plus sinus x égale, donc on dit racine 3 sur 2 plus 1 fois sinus x plus on a 2 cos x fois racine 3 sur 2 il y a racine 3 cos x plus 2 sinus x fois cos x, donc 2 cos x sinus x ou 2 sinus x cosinus x. donc هذه ديجا حسبناها. السؤال الأول sinus x plus racine 3 cos x لقيناها donc هي 2 sinus x plus pi sur 3, donc sinus x plus racine 3 cos x هي 2 sinus x plus pi sur 3. يعني عندنا هنا x égale racine 3 sur 2 وهذه اللي بين قوسين donc هي 2 sinus x plus pi sur 3 plus تنعرفوا بأن 2 sinus x fois cos x هو sinus 2x, donc هذه هي sinus 2x. voilà donc هي هذه عندنا 2 sinus x plus pi sur 3 وعندنا sinus 2x plus racine 3 sur 2. دابا نشوفوا question 3. Résoudre dans l'intervalle moins pi pi l'équation 2 sinus x plus pi sur 3 plus sinus 2x plus racine 3 sur 2 égale 0. Donc équivaut à résoudre l'équation 1 plus 2 cos x facteur racine 3 sur 2 plus sinus x égale 0. donc d'après la question 2 عندنا هذه تتساوي هذه, يعني هاد l'équation هي هذه égale 0. donc هذه équivaut à 1 plus 2 cosinus x racine 3 sur 2 plus sinus x égale à 1 plus 2 cos x égale 0 ou bien sinus x plus racine 3 sur 2 égale 0. donc équivaut à cos x égale moins 1 sur 2 ou bien sinus x égale moins racine 3 sur 2. donc équivaut à cosinus x égale moins cos pi sur 3 ou bien sinus x égale moins sinus pi sur 3. donc هاد الموان خصني ندخلها هنا. donc بالنسبة للكوسينوس تنعرفوا بأن cosinus p plus x égale moins cos x, et donc حتى cosinus p moins x حتى هي égale moins cos x. بالنسبة للسينوس donc بالنسبة للسينوس sinus p plus x هي اللي تتساوي moins sinus x, alors que sinus p moins x donc تتساوي sinus x. donc غادي نستعملو وحده من هادو بالنسبه للكوسينوس, يا اما cos p plus x ولا cos p moins x. بالنسبه للسينوس غنستعملو فقط sinus p plus x هي اللي كتساوي moins sinus x. équivaut à cosinus x تساوي donc هنا نستعمل cos p moins p sur 3 هي cosinus p moins x, هنا عندي x هو p sur 3 يعني p moins p sur 3 ou bien نديرو p plus p sur 3, donc بجوجهم صحاحين تيعطيونا تتساوي moins cos p sur 3. ou bien بالنسبة للسينوس x تتساوي sinus p plus p sur 3 p plus p sur 3. donc équivaut à cosinus x تساوي cosinus هنا عندي 2 p sur 3 ou bien بالنسبة للسينوس x تتساوي 4 sinus 4 pi sur 3. équivaut à x égale 2 pi sur 3 plus 2 k pi
ou bien x égale moins 2pi sur 3 plus 2kpi avec un entier relatif appartient à z. Ou bien, بالنسبة للsinus, donc x égale 4pi sur 3 plus 2kpi, ou bien x égale pi moins 4pi sur 3 plus 2kpi, avec bien sûr k appartient à z. Donc بالنسبة ل 2pi sur 3 et moins 2pi sur 3 بجوجهم كاينين في l'intervalle moins pi pi, donc هنا ما نحتاجش ندير l'encadrement. هادو بجوجهم هما لي سوليسيون dans l'intervalle moins pi pi. بالنسبة لهنا بالنسبة للسينوس دونك عندي x تتساوي 4pi sur 3 دونك هادي كبر من بي، خصني ضروري ندير لونكادرومون بلس 2kpi. وبالنسبة لهنا x تساوي دونك غنحسب هادي 3 دونك هي moins pi sur 3 moins pi sur 3 دونك حتى هي محتاجاش ندير ليها لونكادرومون بلس 2kpi. دونك غندير لونكادرومون فقط لهذا. فوالا دونك لي سوليسيون اللي عندنا هما 2pi sur 3 et moins 2pi sur 3 et moins pi sur 3 وغندير l'encadrement de 4pi sur 3 في l'intervalle moins pi pi. X appartient à l'intervalle moins pi pi, donc x égale 4pi sur 3 plus 2kpi, 4pi sur 3 plus 2kpi inférieur ou égal à pi supérieur strictement à moins pi. donc غنديرو التأطير هنايا. خصنا نقلبو على لا فالور ديال ك شحال تساوي ك. دونك عندي 2kpi inférieur ou égal à pi moins 4pi sur 3 supérieur strictement à moins pi moins 4pi sur 3. donc 2kpi inférieur ou égal à moins pi sur 3 supérieur strictement à moins 7pi sur 3. هنا غنقسم على 2pi donc غتبقى ليا ك inférieur ou égal à donc on dit moins 1 sur 6 supérieur strictement à moins 7 sur 6. donc هادي égale moins 0,16 moins 0,16 هادي وهادي تتساوي moins 1,16. donc هنا وتنعرفوا بأن ك appartient à z يعني ك un entier relatif. donc هنا عندي فلاكس des nombres réels pardon ديال les nombres entiers relatifs. donc عندي هنا 0 عندي هنا 1 2 moins 1 moins 2 بالنسبة عندي moins 1 sur 6 donc غتكون تقريبا هنا. donc هذه هي moins 1 sur 6. بالنسبة ل moins 7 sur 6 غتكون هنا تقريبا. donc هنا moins 7 sur 6 يعني l'entier relatif اللي كاين بيناتهم. donc زائد شنو هي les entiers relatifs donc 0 1 2 etc plus l'infini moins 1 moins 2 حتى moins l'infini. donc le nombre اللي كاين هنا بيناتهم ما بين هذا وهذا كاين هو moins 1 يعني ك appartient l'ensemble اللي فيها moins 1. ك appartient l'ensemble اللي فيها un seul élément هو moins 1. دونك دابا غنرجع لهاد اكس هذا اللي درنا ليه التأطير. دونك اكس هو 4 بي على 3 زائد 2 كابي وغنعوضو ك باغ موان 1 يعني غيكون اكس هو 4 بي سور 3 موان 2 بي. اكس ايغال 4 بي سور 3 موان 2 بي حيت قلنا كنعوضوها باغ موان 1 ونحسب هاد اكس. دونك تيساوي دونك عندي 4 بي سور 3 moins 6 pi sur 3 donc هي moins 2 pi sur 3 يعني x تساوي moins 2 pi sur 3 يعني moins 2 pi sur 3 حتى هو solution pour l'équation اللي فيها السينوس. donc هذا هو عطانا la solution moins 2 pi sur 3 يعني les solutions هما pour l'équation يعني اللي فيها الكوسينوس هي 2 pi sur 3 et moins 2 pi sur 3 et pour sinus هي عندنا moins 2 pi sur 3 et moins pi sur 3. donc S غيكون هو d'où S l'ensemble des solutions ديال هاد l'équation هي donc عندنا 2 pi sur 3 moins 2 pi sur 3 donc moins 2 pi sur 3 تنكتبوها غير مرة واحدة
اي موان بي سور 3. هادو هما لي سوليسيون اللي عندنا. بالنسبه لهنا يعني واخا ما نرتبهمش ماشي بحال الانترفال، دونك حيت هادي عندي اونصومبل بالنسبه لونصومبل دي سوليسيون، يعني واخا نطبق يعني لا سوليسيون لي بوزيتيف على لا سوليسيون لي نيجاتيف، دونك ماشي مشكل ماشي بحال الانترفال. دونك خصني نبدا من الاصغر للاكبر. دابا نشوفوا لا dernière question. 4. Résoudre dans l'intervalle 0 pi l'équation 2 sinus x plus pi sur 3 plus sinus 2x plus racine 3 sur 2 supérieur ou égal à 0 équivaut à résoudre l'équation 1 plus 2 cosinus x facteur racine 3 sur 2 plus sinus x supérieur ou égal à 0. دونك هنا خصنا نديرو طابلو د سين ديال هاد لينيكواسيون فيه 4 ديال الخانات x et 1 plus 2 cosinus x et racine 3 sur 2 plus sinus x. وهنا عندي لو برودوي 1 plus 2 cosinus x facteur racine 3 sur 2 plus sinus x. بالنسبه لهنا دونك بغينا لا سوليسيون دون لانترفال 0 بي، و بويسكو في لا كيسيون بريسيدونت شفنا لا سوليسيون ديال ليكواسيون دون لانترفال موان بي بي، دونك حتى هنا غادي يعني نحاول نلقى لا سوليسيون دون لانترفال موان بي بي بوين نسنجو بور لانترفال 0 بي. دونك غادي نديرو طابلو من موان بي حتى البي ونسنجو من بعد بور لانترفال 0 بي. بالنسبه لي سوليسيون ديال 1 plus 2 cosinus x égale 0 هما moins 2 pi sur 3 et 2 pi sur 3. بالنسبه دونك هنا غيكون عندي 0 وهنا 0 0 0. بالنسبه لي سوليسيون ديال ليكواسيون racine 3 sur 2 plus sinus x égale 0 دونك عندنا moins 2 pi sur 3 وعندنا moins pi sur 3. دونك هنا غتكون moins pi sur 3 حتى هي سوليسيون هنا وهنا. دابا نشوفوا الاشاره. دونك الاشاره غنعرفوها من لو سيركل تريغونوميتريك. دونك dans un repère orthonormé OIG مثلا هذه هي لو سيركل تريغونوميتريك. بالنسبه غنبدا هنا بهاد لينيكواسيون 1 plus 2 cos x. قلنا بان عندنا لي سوليسيون هما moins 2 pi sur 3 et 2 pi sur 3 و sur l'intervalle moins pi. دونك عندي moins pi غنبدا من هنا هذا هو لو سونس بوزيتيف حتى البي نقرا حتى البي moins pi 0 0 et pi. عندي لي سوليسيون هما moins 2 pi sur 3 et 2 pi sur 3. دونك بالنسبه ل 2 pi sur 3 عندي هنا 0 غنقسم هاد نصف الدائره على 3 هذا هو pi sur 3 وهذا هو 2 pi sur 3. بالنسبه ل moins 2 pi sur 3 غتكون مقابله ليها هنايا عندي ديما في هاد نصف الدائره التحتانيه من moins pi حتى ل 0 هنا غيكونوا الاعداد السالبه ومن 0 ل pi غيكونوا الاعداد اللي هما بوزيتيف. دونك من moins pi حتى ل 0 عندي هنا 2 pi sur 3 moins 2 pi sur 3 غنرسم مستقيم موازي لمحور الاراتب وغتجيني هنا moins 2 pi sur 3. فوالا دونك عندي لهنايا قسمت بالنسبه للكوسينوس. هنايا هاد القوس نصف القوس بلوتو اللي من moins 2 pi sur 3 حتى ل 2 pi sur 3 غيكون فيه الكوسينوس بوزيتيف. في هاد القوس هذا اللي على اليسار ديال هاد المستقيم دونك هاد المستقيم هذا 2 pi sur 3 حتى ل moins 2 pi sur 3 على اليسار ديالو غيكون الكوسينوس نيجاتيف وعلى اليمين ديالو غيكون الكوسينوس بوزيتيف. وباش غادي نبدا نقرا هنا غنبدا من الانترفال موان بي. دونك غنبدا من موان بي حيت القوس يعني ما غاديش نبداه من هنا اولا من هنا غنبداه من موان بي. من موان بي حتى ل moins 2 pi sur 3 عندي الكوسينوس نيجاتيف يعني هنا غتكون عندي موان. ومن القوس دونك عندي من moins 2 pi sur 3 هذا كامل حتى ل 2 pi sur 3 من moins 2 pi sur 3 حتى ل 2 pi sur 3 عندي القوس على اليمين ديال المستقيم الاحمر يعني غادي يكون بوزيتيف يعني هنا غتكون عندي بلس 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 حتى نوصل 2 pi sur 3. عاوتاني من 2 pi sur 3 حتى ل بي غيرجع يولي في اليسار ديال هذا المستقيم الاحمر يعني غيولي نيجاتيف. دونك هنا عندي
نيجاتيف. دونك هادو هما الاشارات بالنسبه للكوسينوس. دابا نشوفوا بالنسبه للسينوس. بالنسبه للسينوس عندنا لي سوليسيون هما موان بي سور 3 اي موان 2 بي سور 3. عندي موان 2 بي سور 3 وعندي موان بي سور 3. نفس الشيء. دونك باش نكتب موان بي سور 3 نرسم مستقيم عمودي، وهنا موازي لمحور الاراتب، هنا غتجيني موان بي سور 3. ولكن بالنسبه للسينوس ماشي بحال الكوسينوس. بالنسبه للكوسينوس كنرسمو مستقيم عمودي، يعني كنقسمو دائره على نصفين بحال هكا. بالنسبه للسينوس كنرسمو مستقيم افقي، يعني كنقسموها الى نصفين بمستقيم افقي. دونك عندي هذا هو المستقيم تيمر على موان بي سور 3. دونك انا عندي حيت الدائره رسمتها بيدي، عندي هنا موان بي سور 3، هنا راه كاين قوس لتحت موان بي سور 3 موان 2 بي سور 3. دونك بالنسبه للسينوس هذا القوس التحتاني يعني غتكون الاشاره ديال السينوس نيجاتيف. بالنسبه للقوس اللي بقى لينا هنا الفوق ديال الدائره غتكون الاشاره ديال السينوس بوزيتيف. وباش غنبدا دونك غنبدا نقرا من لانترفال، يعني من موان بي حتى نوصل لبي. دونك من موان بي حتى لهنا عندي هاد البارتي من القوس اللي هو بوزيتيف. دونك غتكون الاشاره من موان بي لموان 2 بي سور 3 غتكون بوزيتيف يعني بلس. بالنسبه لموان 2 بي دونك هنا دابا وصلت للقوس التحتاني عندي موان 2 بي سور 3 موان بي سور 3 غادي تكون يعني بما انها تحت من المستقيم غتكون اشاره سالبه من موان 2 بي سور 3 لموان بي سور 3. دابا من موان بي سور 3 دونك غنكمل حتى نوصل عند بي. دونك حيت هذا هو القوس اللي بقى ليا من موان بي سور 3 حتى لبي بوزيتيف. دونك عندي هنا بلس بلس بلس. فوالا هنا نديرو لو برودوي. عندي موان في بلس هي موان، بلس في موان هي موان، بلس بلس موان. حنا بغينا لون ايكواسيون تكون سوبيريور او ايغال ا 0، يعني غناخدو الاشارات اللي هما بوزيتيف. دونك غناخدو هادي وغناخدو هادي، يعني لانترفال، يعني لا سوليسيون دون لانترفال موان بي اي بي. دونك دون لانترفال موان بي دونك اوفير من جهة موان بي. دونك هنا اوفير موان بي بي غيكون لا سوليسيون اس هو من موان بي سور 3. دونك هنا عندي فيرمي موان بي سور 3 et 2 pi sur 3. Et sur l'intervalle 0 pi, donc حيت بغينا la solution في l'intervalle 0 pi, dans l'intervalle 0 pi غيكون la solution donc هنا dans l'intervalle 0 pi s غيساوي لنا هادي. دونك هنا غناخدو 0 2 pi sur 3 يكون s هو 0 2 pi sur 3. هذا هو لا سوليسيون ديال هاد لينيكواسيون هادي. فوالا دونك هذا هو لا سوليسيون ديال هاد ليكزارسيس. اي ميرسي.